دروت و درہبات ات منی چاروک و گوشداروکاں، شما ہر کجا ئے وشدل و شادان بات ئے۔ علی جمعہ زامرانی ءِ پرمہریں دروت و درہبات پہ شما سر باتاں۔ مرچی ما کسانیں و لکیں تامر ءِ باروا چہ تامرگس ءِ درونتاں ادا وتی چینل تہا ایر گیجیں کہ لکیں تامر ءِ باروا واجہیں استاد، واجہ استاد ایوب افشار شمارا سرپدی دنت۔ امید کنیں کہ شما اشاں گوش دارت و لکیں تامر ءِ باروا جوانیں سرپدی شمارا رسیت۔ اللہ ءِ میار باہوٹ ات، تاں دیم ءِ دیوانا۔ شارٹ فلم یا بقول ما شما بلوچاں لکیں تامور، گونڈیں تامور۔ ناما چہ ظاہر ایں کہ شارٹ فلم یا لکیں تامور یعنی کہ چی؟ یک مثالے شمارا دیاں، بچہ ما شما یک دراجیں روڈے ہستیں، ما پہ وتی مقصد ءَ لوٹیں برسیں، لہتے راہ ہست کہ شارٹ کٹ ءَ مارا وتی مقصد ءَ رسیننت۔ آ راہ ما شارٹ کٹ جنیں، رئیں وتی مقصد ءَ رسیں۔ نی شارٹ قصہ یا شارٹ تامورانی مقصد اشیں کہ تو یک سوچکار، یعنی تو ایز اے سوچکار یک گونڈیں وہدی ءَ، یک کمکیں ٹائمے ءَ یک بلاہیں گپے باید بجنے، یک قصہ ءَ باید سرجم بکنے کم وہد تہا۔ من بار بار ہمے یکیں مثال ءَ دیاں، شارٹ اسٹوری بارہا کہ شمارا پہ شری سرپدی من دات بکناں۔ و منی ہیالا ہم ہمے مثالا شما پہ شری سرپد بئے۔ بچہ وہد قدیما مارا شمارا، یعنی کہ شما 30 سال پیش، 40 سال پیش، 20 سال پیش، بلائیں بلائیں کمپان بیتگاں مئے بلوچانی لوگانی۔ یک کوٹی یے اے کنڈا بیتا، یک کوٹی یے آ کنڈا بیتا، ورگ گرادگ جاگہ کوٹی آ کنڈا بیتا، مہمانانی واسطہ کوٹی آ کنڈا بیتا، پسیل و مستراب و جان شودگ جاگہ دگہ نیمے بیتا، نزاناں دست دیم شودگ جاگہ دگہ نیمے بیتا۔ بلے مرچیگیں دورا اتکگاں چون کنن؟ آ وہدی کہ آ ڈولا بیتا، یک بلائیں زمینے، بلائیں پٹے پڑے لوٹتگی پر اے سجیں جاگہانی بندگ واسطہ۔ شما پگر بکنے، ہمے ہیال بکنے، انچکیں زمینے لوٹتگی، فٹبال گراؤنڈ ءَ چہ بلکہ مستر بیتگاں زمین۔ ہنیگیں دور چوش نہ ایں، ہنیگیں دور ءَ کاینت یک گونڈیں زمینی سرا یک بلائیں بلڈنگے بنائیناں۔ بلائیں بلڈنگ تہا تو بگر یک مکملیں لوگے ہر طبقے تہا یک لوگے، اے لوگ تہا یک کوٹی چکیگیں، یک کوٹی پتیگ و ماتیگیں، یک کوٹی مہمانانیگیں، چل ہامشی تہیں، پسیل و مستراب ہامشی تہیں، درو خوبصورتی سرا ہر طبقی تہا بنائینتگ۔ انی تو اشیا 50 طبق کنے شر، 100 طبق کنے شر۔ و انگا تئی ہیالا گوشے کہ جاگہ پرائیں، جاگہ وشیں۔ شارٹ اسٹوری فلم ہمے ڈولائیں، یعنی کہ ما دراجیں لانگ تامرانی تہا ہم یک گپے لوٹیں بجنیں، صرف وہد سک بازیں۔ لکیں تامر تہا ہم لوٹیں یک گپے بجنیں، بلے وہد کمیں۔ لکیں تامراں لہتے شرط است، لہتے خاصیت است، آ شرط و خاصیت چی انت؟ شروع ءَ اشیں کہ کسے کہ لوٹی سوجکاری بکن، آ روت فلم میکنگ ءِ کلاساں گوازینیت، فلم میکنگ ءِ کلاساں وانیت، فلم میکنگ ءَ سرپد بیت، یاد گپت، سکیت پہ شری، درائیں رول، درائیں رہبنداں، درائیں کانوداں فلم ساچیگ ءَ یاد گے، نی کئے لوٹی فلمے بنائینی۔ دنیا ءِ ہر ملکے بہ بی، ڈائریکٹرے لوٹی فلمے بنائینی، دراجیں فلمے بنائینی، آئی ءَ شروع ءَ دو یا سئے لکیں تامور بنائینگی۔ دوئیں سئیں لکیں تامور وہدے ایز اے ڈائریکٹر آئی ءَ وت بنائینتاں، نی آئی ءَ پرمیشن دئیگ بیت پہ مزنیں لانگیں، دراجیں تامری بنائینگ ءَ۔ ہنچو کہ من گوشتگ ات، باہدیں ہنچیں کسہ یے گچین بکنے، آئی ءَ یک ہنچیں موضوعے بہ بی، آ موضوع ءَ یک معنی، یک مفہومے بہ بیت۔ یک روچی محمد علی کلے سک مشہور ات، وتی دوران ءَ سک مشہور ات۔ گڑا یک روچے یک ملکے ءَ لوٹتگ ات، محمد علی کلے شتگ ات، دنیا ءِ مردم اشی چارگ ءَ اتکگ اتاں۔ محمد علی ءَ جست کو کہ تو چو باکسری ءَ مشت جنے؟ ما ٹی وی والایاں جست کو، گوشتی کہ تو یک شعرے بگوش۔ محمد علی کلے ءَ گو کہ من و ما، یعنی یکے من و ما شما درست۔ اے دنیا ءِ کستریں، گونڈتریں شعر منگ بیتا اور مزنیں مفہوم و معنی داریت۔ یکیں گپ کہ من اور ما۔ اولی گپ اش کہ لکیں تامور ءِ شرائطاں چہ اولی شرائط اش کہ آ یک شوٹی تہا بہ بیت۔ بہتر ہمیشیں یک شوٹی بہ بیت۔ اگر یک شوٹی نہ بیت، پرواہ نیست، بلے بہتر ہمیشیں کہ یک شوٹی تہا۔ نی من شرائطاں اے ڈول ءَ شمارا گوشاں کہ شارٹ فلم ءِ اولی شرط ہمیشیں کہ آ یک سیکوینسے بہ بیت بہتریں، یعنی کہ یک سینے بہ بیت بہتریں۔ یہ اولی شرائط نی۔ اگر دو سین، سئے سین تہا بیت ہم پرواہ نی، بلے بہتر ہمیشیں کہ یک سینے بہ بیت۔ دومی شرط ہمیشیں کہ اے یک ٹیکی تہا بہ بیت۔ یک ٹیکی چہ مقصد اش کہ کیمرہ ءِ ریکارڈ ءِ بٹن ءَ تو یک برے کہ جنے، پدا بندی مکن تاں فلم جند کٹی، نی ریکارڈ ءِ بٹن ءَ بند کن۔ دگہ ایڈیٹنگ ہم ملوٹیت، یک ٹیکی بی، ون ٹیک۔ اگر یک ٹیکی نہ کنیتی، چند ٹیکی کنے ہم پرواہ نیست، بلے یک ٹیکی بہ بی یا ہرچی ٹیک کمتر بہ باں، بہتریں۔ سیمی شرط آئی ایشیں، تئی لوکیشن یکیں جاگہ بہ بیت بہتریں۔ یعنی اگر تو یک کوٹی تہا ہے، ہمے یکیں کوٹی تہا بہ بیت۔ اے کوٹی ءَ چہ در مئے، آدگہ کوٹی ءَ مروت۔ اے لوگ ءَ چہ در مئیت، پدا بازار ءَ مروت، دومی سین شمئے۔ بلے اگر در اتک و شت ہم شریں، لیکن شرتر ہمشیں کہ تئی لوکیشن یکیں جاگہ ءَ بہ بیت۔ چارمی شرط اشیں کہ تئی ٹائم یکے بہ بیت، وہد و زمان یک بہ بیت، یعنی شپا کہ تئی فلم شارٹ قصہ تئی شروع بیتا، ہما شپا ختم بہ بیت۔ اگر روچا شروع بیتا، ہما روچا ختم بہ بیت۔ دگہ روچے و دگہ شپے پدا درمیانا مئیت۔ اگر ہتک ہم شریں، اگر یک سینے ءَ روچ ایں، دومی سینے ءَ شپ ایں، ہم شریں، بلے اگر تئی ٹائم یک ٹائمے ءَ بہ بیت، انگا بہتریں۔ یعنی اگر شپا تو شروع کتا، ہما شپا ختم کنی، انگا بہتریں۔ پنچمی شرط ہمشیں، تئی کریکٹر فلم تہا تئی مردم ہرچی کمتر ببیاں بہتریں، یکے ببی و سک شریں۔ اگاں دو بباں، اگاں سئے بباں، گیشتر باں ہم پرواہ نی، بلے تئی کریکٹر اگر یکے صرف ببی بہتریں۔ ششمی شرط ہمشیں کہ تئی فلم ء شارٹ کسہ ء ہبر مان مہ بیت۔ یعنی ایکٹر ء ایکٹنگ، پچ و پوشاک، لوکیشن، تئی کیمرہ ء موومنٹ اور حرکت، ہما موضوع ء کہ تو لوٹے مردماں بگوشتی، آئی ء گوں بے تواریں زبان ء، بے زبانیں زبان ء گوں مردماں بگوش، ہنگا بہتریں۔ یعنی آئی ء ڈائیلاگ مہ بیت بہتریں، بلے اگر ڈائیلاگ بیت ہم شریں، بد نہ ایں۔ چون آئی ء 30 منٹ تک استیں کہ فلمے اگر ببنائینے آ شوٹانی تہا شمار بیت، یعنی کہ 60 سیکنڈ، یعنی کہ 1 منٹی، 3 منٹ، 5 منٹ، 7 منٹ، 10 منٹ، 12 منٹ، 15 منٹ، 20 منٹ، 25 منٹ، 30 منٹ، 35 منٹ تک ہنگا یہ فلم شارٹ حساب بینت۔ بلے اگر تو وتی فلم ء، فلم ٹیم ء، فلم وہدا ہرچی کم بکنے بہتریں۔ یعنی 1 منٹ بہ بی و انگا بہتریں۔ 3 منٹ بی ہم شریں، 5 منٹ بی ہم شریں۔ تا 30 منٹ تک شریں، 35 منٹ تک شریں، بلے ہرچی کستر بہ بیت و کمتر بہ بیت، گہتریں، وشتریں۔ لکیں تامورے ٹہینگ، لکیں تامورے بنائینگ ء فائدہ چی انت؟ انچو کہ من گوستگیں میسج ء تہا گوشت، مردمے کہ یک بلائیں گپے ء یک گونڈیں وہدے ء تہا اگر جنگ ء کامیاب بہ بیت، یعنی شارٹ اسٹوری تہا یا گونڈیں کسہ ء بیان بکنت و آئی ء سرجم بکنت و بٹہینیت و پیش بکنت، گڑا آ 2 گھنٹہ ء فلم تہا، 1 گھنٹہ ء نیم فلم تہا آسیدگی ء یک کسہ ء سرجم کت کن، پہ شری وتی میسج ء وتی پیغام ء مردماں و چاروکاں رسینیت۔ اولی فائدہ ای ہمیش انت۔ اولی فائدہ ایش انت کہ وہدے سوجکار بتوانیت کموکی وہد توکا، کموکی ٹائم توکا، یعنی کہ 1 منٹ یا 3 منٹ یا 5 منٹ یا 10 منٹ انچو برو دراجی ء، کموکی وہد توکا اگر سوجکار بتون یک مزنیں گپے بجنت، یک کسہ یا سرجم بکنت، وتی ہما میسج کہ لوٹی پہ وتی چاروکاں سر بکنتی، ہما موضوع ء لوٹی پہ مردماں سر بکنت۔ وہدے کہ اشی ء کم و وہد توکا اگر بیت و بیان بکنت، گڑا یک مزنیں وہدے تہا، 1 گھنٹہ ء نیم، 90 منٹ یا 2 گھنٹہ ء تہا و آسانی سرا رندا گڑا بیان کت کنتی۔ ہمے واسطہ گوشاں کہ وتی لکیں تامورانی قصہ یا موضوع ء یک شریں مفہومی ء گوں بٹینیت۔ دومی فائدہ اش انت کہ سوجکارا ہمے چیز دستا کئیت، دستیاب بیت کہ من یک انچکیں قصہ ای واسطہ، شارٹ اسٹوری واسطہ منا چنچو، 1 منٹ فلم واسطہ منا چنچو روچ ایشی ءِ شوٹنگ کنگا لگتگ۔ یات کنے، شارٹ اسٹوری فلمانی بنائینگ ءِ وہدا کم سے کم 1 منٹی واسطہ 3 روچ لگی۔ 1 منٹی واسطہ 3 روچ۔ ہنچیں واسطہ کہ تو وتی دکوپاژ ءَ کہ جنے، اسٹوری بورڈ ءَ بنائینے، بلکیں پوریں فلم ءَ تو یک ٹیکی تہا 1 منٹ ءَ گرے یا کہ 5 منٹ ءَ گرے۔ بلے من گوشاں کہ 3 روچ لگی، اے واسطہ من گوشاں کہ لائٹنگ ترا خوبصورتی دیگ لوٹاں، تو چارے لائٹنگ ادا خراب ایں، کیمرہ ءِ موومنٹ ادا خراب بی، ایکٹر بودا خراب بی، چنچو اینگل ءَ تو چو زیرتی۔ بلے فلم 1 منٹ یگیں، ہمے واسطہ ترا 3 روچ ضرورت ایں۔ نی من گوشگ ءَ اتاں کہ سوجکارا ہمے دستیاب بیت کہ من 1 منٹی فلم واسطہ چنچو روچ لگائینتا، چنچو مردم منا گون بیتا، چنچو ساز و سامان منا، کیمرہ وغیرہ، لائٹنگ ضرورت بیتا۔ نی آ کہ حساب کتاب کاں چاری منا مثلاً 1 منٹی فلمی واسطہ 3 روچ لگتگ یا کہ منا یک روچے لگتگ۔ نی یکیں روچا چنچو منی خرچہ بیتگ۔ نی اگر منا یک مزنیں قصہ یے دست ءَ، من لوٹاں ایشی ءَ فلم بکناں، اے چنچو روچ ایشی ءَ لگی اور چنچو منی خرچہ بی، آئی وتی خرچہ، وتی بجٹ درو دستا کئے، اے فائدہ انتی۔ شمئے منتواراں، منی مرچیگیں کلاس ہلاس بیت۔